Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا activité orale اللي عندنا في la page 42. غادي نشوفوا عندنا un dialogue. Mais قبل ما نسمعوا الديالوج غادي نجاوبوا على les questions ديال j'observe et je découvre. La première question كتقولنا que vois-tu sur l'image? Que vois-tu sur l'image? ماذا ترى في الصورة؟ هاد l'image هذه اللي عندنا شنو كنشوفوا فيها؟ Je vois des enfants, أطفال, et 3 adultes. وثلاثة ديال الناس الكبار, ثلاثة ديال البالغين. D'accord? Je vois des enfants, ou bien je vois 4 enfants, et 3 adultes dans un magasin de l'artisanat. هذا واحد المحل ديال اللي فيه يعني les objets de l'artisanat, les objets artisanaux, يعني المنتوجات ديال الصناعة التقليدية. D'accord? Je vois des enfants avec 3 adultes dans un magasin de l'artisanat. D'accord? هذه la réponse. Je vois 4 enfants et 3 adultes dans un magasin de l'artisanat. La deuxième question. Comment appelle-t-on ce lieu? شنو كنسميو هذا المكان اللي كتباع فيه منتوجات الصناعة التقليدية les objets artisanaux. هذه c'est une foire. D'accord? معرض الصناعة التقليدية. D'accord? On l'appelle la foire de l'artisanat. معرض الصناعة التقليدية. On l'appelle la foire de l'artisanat. La troisième question كتقولنا cite 3 objets présentés dans le stand. يعني غنذكروا 3 ديال المنتوجات اللي معروضة هنايا في هذا المعرض هذا في هذا الجناح. كما كنشوفوا هنايا اول حاجه كتبان لنا لي طابي الزرابي، كنشوفوا دي ساك. داكوغ، كنشوفوا دي زاسيت يعني الصحون من الفخار، دي زاسيت اون ارجيل. اون فوا اوسي هنايا دي بوتاي. داكوغ، يعني قنينات يقدر يكون فيهم يعني شي زيوت ولا شي حاجه. هنايا كنشوفوا دي فير. داكوغ، اون تايير، هادو غادي يكونوا اون ارجيل. داكوغ، كنشوفوا هنا دي كوفر، هادو اون بوا، صناديق من الخشب. داكوغ، غادي تختار 3 زوبجي وتكتبهم. انا درت لكم فين هي، ها هي لي 3 زوبجي سون دي تابي. داكوغ، عندنا دي تابي زرابي، دي زاسيت صحون، اي دي ساك. تقدر انت دير des verres, des coffres en bois, des bouteilles. نقراو دابا لو ديالوج ديالنا باش نجاوبوا على j'écoute et je comprends. À la foire de l'artisanat, هادو ce sont des élèves qui ont organisé une sortie avec leur professeur à la foire de l'artisanat. يعني تلاميذ يعني خرجوا نظموا واحد الخرجة مع الأستاذ ديالهم إلى معرض الصناعة التقليدية. أحمد: De la musique andalouse pour accueillir les visiteurs. Merveilleux. دابا هذا أحمد ملي يدخلوا المعرض لقاو الموسيقى الأندلسية يعني في الدخلة pour accueillir les visiteurs، باش كيستقبل الزوار كيستقبلهم بالموسيقى الأندلسية. قال لهم de la musique andalouse pour accueillir les visiteurs. Merveilleux. رائع. إبراهيم: Dans ce magasin il y a de très beaux plats en argile avec des dessins bleus. إبراهيم قال لهم يعني في هاد المغازان هذا il y a de très beaux plats، يعني كاين أطباق جميلة من الفخار en argile يعني من الطين avec des dessins bleus، يعني هاد لي زاسيات فيهم رسومات يعني زرقاء بالأزرق، باللون الأزرق. الحسن: Oh comme elles sont magnifiques ces tasses et ces assiettes، يعني كم هم جميلين ورائعين هاد لي طاس et ces assiettes. هادو les tasses et les assiettes. ها هما les tasses، هادو les tasses اللي كتكونوا بحال الفنجان وعنده اليديده ديالو. les assiettes هما الصحون. تيتريت: Qu'est-ce qu'il y a dans ces jolies bouteilles؟
يعني ماذا يوجد في هذه القنينات الجميلة؟ أحمد: c'est de l'huile d'argan. إنه زيت أرغان. elle est très bonne pour la santé. إنها يعني مفيدة للصحة. عائشة: est-ce qu'on peut prendre des photos؟ يعني هل يمكننا أخذ صور؟ est-ce qu'on peut prendre des photos؟ la marchande يعني واحد البائعة تما قالت لهم: oui bien sûr avec cette exposition يعني نعم بالطبع تقدروا تاخذوا دي فوتو. قالت لهم avec cette exposition يعني بهاد العرض هذا j'ai eu le premier prix يعني خديت الجائزة الأولى de broderie. داكوغ هذه البائعة كتبيع تما المنتوجات ديال لا برودري ديال الطرز. قالت لهم انا بهذا العرض هذا وهاد الحوايج اللي حاطه هنا جي يو لو بروميير بري يعني فزت بالجائزة الأولى. أحمد: تيتريت pour qui tu achètes ces petits souvenirs؟ قال لها تيتريت لمن كتشري هاد يعني هاد التذكارات وهاد الحويجات الصغيورين كتشري لهم يعني من ديك المعرض شرات دي سوفونير. تيتريت c'est pour mes parents يعني c'est pour mes parents يعني لوالدي خديتهم لوالدي. داكوغ نعاودو نقراو لو ديالوغ ديالنا une deuxième fois. أحمد: de la musique andalouse pour accueillir les visiteurs, merveilleux. Ibrahima: dans ce magasin il y a de très beaux plats en argile avec des dessins bleus. L'Hsan: oh comme elles sont magnifiques ces tasses et ces assiettes. Titrit: qu'est-ce qu'il y a dans ces jolies bouteilles? Ahmed: c'est de l'huile d'argan. Elle est très bonne pour la santé. Aïcha: est-ce qu'on peut prendre des photos? La marchande: oui, bien sûr. Avec cette exposition, oui, bien sûr. Avec cette exposition, j'ai eu le premier prix de broderie. Ahmed: Titrit, pour qui tu achètes ces petits souvenirs? Titrit, c'est pour mes parents. Ça fait هذا هو لو ديالوغ ديالنا. ندوزو لدابا j'écoute et je comprends. J'écoute et je comprends. Écoute le dialogue, réponds aux questions. استمع إلى الحوار وأجيب عن الأسئلة. La quatrième question: de quelle région sont les tapis؟ يعني من أي منطقة يعني جايين الزرابي. احنا في لو ديالوغ ديالنا كاع ما هضرولناش على لي طابي ما قالولناش لوريجين ديالهم، ولكن من خلال الصورة كما كنشوفوا هنايا عندنا واحد الموديل واحد ديال لو طابي اللي كيبان هنا فيه هادو سو فورم دي فلور هادو داكور دي موتيف فلورو هادو. وكنا ديجا شفنا في واحد لو تكست بان لي طابي شفنا دو تيب دو طابي. كاين لي طابي اللي كيكون فيهم ديك لي فورم جيومتريك مربعات المثلثات لي لوزونج المعينات هادوك كيكونوا دو موين اطلس. هنا ما كنشوفوش مربعات وكنشوفوش مثلثات كيبانوا لنا غير هادي بحال اون فلور بحال ورده. دونك نقدروا نقولوا سي ان طابي رباطي داكور او بيان لي طابي سون دو لا ريجيون دو رابا يعني من المنطقه ديال الرباط. هذا غير توقع يعني ما عرفناش حنا بالضبط من خلال الاستنتاجات ديالنا وصافي. غادي نقولوا لي طابي سون دو لا ريجيون دو رابا لحقاش ديك الزرابي ما بانوش فيهم لي فورم جيومتريك باش نقولوا سو سون دي طابي دو موين اطلس. كي a reçu un prix et pourquoi؟ شكون اللي فاز بواحد الجائزه ولماذا؟ اللي فازت بالجائزه هي لا مارشاند البائعه. سي لا مارشاند هي اللي كي a reçu un prix. pourquoi؟ car elle a fait des plus jolies broderies لانها دارت يعني دارت واحد ليكسبوزيسيون وفيها لا برودري ديالها زوينه دارت طرز جميل. pour qui تيتريت achète-t-elle des souvenirs؟ يعني لمن تيتريت شرات ديك يعني التذكارات من ديك لو ماغازان.
تيتريت achète des souvenirs pour ses parents. شراتها لوالديها. D'accord? صافي mes chers élèves, هادو هما les questions ديالنا اللي عندنا اليوم. À la prochaine séance إن شاء الله.